دروت و درہباتی چہ دل جہلانکیا منی دیدگ و زانتکاریں ہمبل و واجہیں برات بیلی واجہ محمد انور، مہندس محمد انور حسین زئی، چہ دیزک میزریں کلگا یا مروچگیں بزانت ات چہ سراوان ملکا۔ منی واجہ وشیں جستے کہ تو کتا، یہ جست باز برا بیتا، یہ جست باز برا راج دیما پیش کنگ بیتا و اشی باروا بازیں پٹ پول و بہ اصطلاح گپ ترانی بیتگ و بازیں پسوی دیگ بیتگ و کتاب نویسگ بیتا۔ چی کتاباں یا شرترین کتاب و گہترین کتابے کہ آ یا شریں منبعے، بلوچ و بلوچستان کتابے کہ آئی نبیسوک و آئی ایرگیجوک واجہ مولانا قاضی عبدالصمد سربازی و یک شعری مزن نامی و نمیرانی شاعر بلوچ راج یک مولا محمود وداد زئی یہ تاریخ باروا بستہ کہ یہ شعر ہم 265 مصرعیں کہ ہمے کتاب آہری تاکانی تہا چاپ بیتہ و منبع یک یہ کتاب استعمال کتگ انت و سرچمگ کہ دیگ بیتہ، پہ تاریخی گپاں ابن خلدون کتابیں و ابن خلدون کتاب و ابن عربی ایگاں کہ آیاں ہم بلوچ تاریخ باروا چیزے گال ٹہینتگ و چیزے گالش گوشتہ و دگہ کاہمترین ہم ثبوتی و نبشتانکے دستا نہ و چہ آیا پیسر ہم ایرانی دانشمند و قوم شناس و زبان شناس ہم یہ باروا پٹ پول کتگ و پسوی داتگش۔ آئی یہ دابن کہ پروفسور صدر الاشرفی چہ آلمان دانشگاہ آیا سخنرانی کتگ و مقالہ ارائہ دات یہ کنفرانس تہا بلوچ تاریخ باروا و ہنری فورد ہم یک کتابی سال 1343 نوشتہ در مورد ملت ها یا اقوام شرق، آیا ہم بلوچ باروا چیزی نبشتانک آورتہ و یہ گپ پدریں مروچی شی درو ژنتیک شناس و بہ اصطلاح قوم شناساں منتگ و باور نش کہ بلوچ ایران پلات اولی و بنی مردم کہ آ ہچ بر و ہچ وہد، ہچ زمانگ یا بہ صورت مہاجر یہ سرزمین دخیل نہ بیتگنت و یہ سرزمین بہ صورت مہاجر نیاتکگنت، بلکہ پلات ایران بنی واہند بیتگنت۔ و بلوچ تاریخ باروا ابن خلدون گوشی کہ او ما شما مسلمان یہ تاریخ منوکیں کہ داروینیسم آیان عقیدہ شی کہ گوشی با توجہ بہ نیازها، مثلاً آ گوشن کہ انسان چہ میمون جوڑ بیتہ کہ آئی بازیں ردی مانن آ ردیں، بلے ابن خلدون انسان کلچر و انسان کرد بارے گوشی کہ بابا آدم آ رند، آدم ثانی نوح، نوح نبی علیہ الصلوۃ والسلام، آئی پدریچ دنیایا بہر بون بیتن تو ہر یک یا زبان بیت، ہمی سرگوست و ہمی تاریخ باروا، بلوچان باروا گوشگ بی کہ بلوچانی بنی پیروک کہ ایران پلاتا دخل بیتگ، ایران پلات نیندوک بیتگ، چہ سامی چہ نوح نسلائیں، آئی نام فارک بیتہ، فارک ابن سام بیتہ، در واقع مکران فارک چوکیں، مکران بن فارک، فارک بن سام، سام بن نوح، ایشی بلوچ بنی پدریچیں۔ ملا پازلا پہ شعر وشی او شعر رہبند وڑا یہ شعر تہا گوشتہ کہ رند قریشی حمزہی ذات انت، پہکیں جوہردار انت و پہکیں پولات انت۔ البتہ یہ شعر باروا بازیں پٹ پولی بیتہ کہ یکی مولانا عبدالصمد قاضی و یکی ملا محمود انت کہ من پیشی یہ ہمی تواربند اول سرا شمئے خدمتا عرض کو کہ یہ شعر پہ شعر وڑ رہبند گوشگ بیتہ، شید باروا دلیل معنا کہ نی کہ بلوچ رند عرب ببنت و قریشی ببنت، چیا کہ حمزہ رضی اللہ عنہ کلاً سئے چوک بیتہ، یلی، عمرو، عمارہ۔ یلی و عمرو طفلی حالا پوت بیتگن و عمارہ یا چیز کہ عمر گوازینتہ، بلے آئی باروا ہم سرگوستی نی، چہ آئی ہم پدریچے نہ منتہ۔ وت ہمی تاریخ یہ ہبر رد کن کہ رند قریشی حمزہی ذات انت۔ و آیانی حلب آیگ باروا یہ گپ ہستیں کہ وہدی کہ خلیفہ دوم حضرت عمر رضی اللہ تعالی عنہ زمانگا کہ ایران سرزمین دلگوشی کنگ بیت و آیان مسلمانی جہد بندگ بیت، اسلام لشکر آتک بہ فرماندہی ابو موسی اشعری، احواز مرزا آیا خیمہ جت کہ ایران دخل ببیت۔ یہ وہدی یزگرد ساسانی ایران ملک پادشاہ و حکومت ات۔ ہمی درگتا یا مزن نامی بلوچی بہ نام سیاہ سوار یا شہ سوار ایران حکومت حسابا یک بلاہیں فرماندہ و کمانڈو و جنرل یت کہ آئی ارتش سروک ات۔ ہمے نیام، ہمے درگتا کہ ایران حکومت تہا داخلی اختلاف کہ سیاہ سوار ہمے اختلاف آماچ بیت و آ گرگ و بندی کنگ بیت۔ وہدے کہ مسلمانانی لشکر آتک و اہواز سر بیت و پہ ایران حکومتی بہ اصطلاح بیہار و پاترپ دیم the, گڑا ایران وزیر و مزن دفتر شور و صلاح لگتنت و یزگردا ہمے مشورت دیگ بی کہ یہ مردمانی دیما اگر سیاہ سوار بداری کہ آ یک سرمپہریز و سرمچاریں فرماندہی و آ چہ جیلا کشگ بیت و یہ جنگا دیم دیگ بی۔ آ چہ جیلا کہ کشگ بیت، گوں 4000 سپاہیگا کہ غالباً آ بلوچ اتنت، یہ لشکر دیما شتنت، سیاہ سوار جنگ دیما، سیاہ سوار ابو موسی لشکر دیما شت و پہ آیاں یہ جار پرینگ بی کہ شما ایمان بیارت، مئے شمئے تران بیت، یا اگر ایمان نیارت، گڑا مئے حکومتیا بمنت و مارا جزیہ یا مالیات بدیت۔ سیاہ سوارا یہ جار جواب و پسوا یہ دیم the کہ ما شمئے دینا قبول کنیں کہ شمئے دین یک انسانی کلچرے کہ گوں بلوچ دود ربیدگا آیا ہچ بہ اصطلاح پرک و منافاتی نیستین، بلکہ اسلام مارا بازیں چیزے داتہ، بلے بازیں چیزے ہستیں کہ بلوچیا گوں مئے اسلام داتگنت کہ مئے اسلام وڑ رہبندا ہم جدا و گستا نینت۔ آ اشت کہ سیاہ سوارا گو کہ اول مئے عہد نامہ یا مئے قبضہ و مئے قرارداد خلیفہ وقت امضا بکن۔ دوم ایشی کہ ما اگر کہ گوں شمئے لشکرا ہور ببیں، مئے نیندگ مئے ایران ملک نبی، گڑا مارا ہما عربی ملکاں یا جاہے جاگاہ بدیت و غالباً آ جاگاہ دجلہ و فرات شتے نزدیکا ببی کہ آ وہدی مردم روزگار و کاربار زمین کاربارا و ما اے دجلہ فرات شتا ہما دا بہر و سہم بریں کہ یا عربی سہم بات و دہکانی و کشاورزی وتی گودا بچلائینی۔ و سیوم اشی کہ اگر شما عرباں وت ما وتی جنگی سرا کہ ما بلوچاں یہ جنگا کار نیہ، مگر اشی کہ شما گوں ڈنی مردم و ڈنی حکومتاں جنگا کپتے، ما شما حمایہ حاضریں۔ و اگر ما گوں یک عربی جنگا کپتیں، یہ شرط باید منگ ببی کہ حکومت وقت چہ ما حمایت بکنت و مئے پشتداریا بکنت۔ ہمے قولانی حسابا خلیفہ وقتا منت و حضرت عمر یہ عہد نامہ امضا کو۔ یہ خبر ابن خلدون کتاب تہا، تاریخ تہا آتکگ۔ گڑا ما گوں شما تپاک کنیں۔ حضرت عمر منت، آئی قبض داتن۔ یہ قبض باروا سیاہ سوار گوں 4000 نفرا ایمان کاریت و تریت و ابو موسی لشکرا ہوار بیت، چیا کہ آ ایران بنی مردمیت و حکومت توکا بیتگت و ٹونگ و در و مرز و درو چیزی ربک و راہ ایران حکومت یک زانت، یہ باعث فتح لشکر اسلام بی و ایران مردم مسلمان بیتن۔ ہمے قول پدا سیاہ سوار گوں وتی مردمان 4000 نفرا غالباً رپتنت و حلب آ جاگہ دیگ بیتنت و دجلہ فرات شتا آیاں سہم گپت، ہما قبضہ و ہما عہد نامہ سرا پابند بیتنت۔ داں کہ یزید حکومتی زمانگا عربانی نیاما جنگ کپت۔ یزید گوں امام حسین رضی اللہ تعالی عنہ جنگا کپت۔ ہمے حساب پڑا کہ آیانی عہد نامہ و قبض باطل ات، عرب وت ما وتا کپتگتن۔ بلوچاں یہ مارت وہدے کہ عرب وت ما وتی جنگ تہا کپتگنت و مئے عہد نامہ مطابقا مارا یہ جنگا کار نیستیں۔ آیاں یہ مارت کہ نی مارا عرب ملکا جاہ نبیت۔ آیانی قبض و آیانی قرارداد باطل ات۔ ہمے درگتا بلوچ پدا بازیں مردمی آ کہ مالدار اتنت و ودش جاگاہ کتگ ات، سانگ و وصلتش کتگ ات، آ ملکا نشتن و بازیں مردم و بازیں ٹکی چہ ودا لڈت و پہ وتی بنی بنجاہا ترت و آتکن۔ ہمے ترگ باروا یہ مردمانی سروک، سردار و سرکماش شخصیت بہ نام میر غلام شاہ، گڑا آ آتکنت، پدا وتی بنی ہنکین و بنی ملکا داخل بیتنت۔ یہ بلوچاں زانت کہ یہ ہما مئے رپتگیں براتنت کہ آ وہدی اے ملکا شتگنت و عرب ملکا نشتگنت، وہدی پدا مئے وتی مردم، مئے برات ترتگنت و بلوچ ادا ہست و مقیم اتنت۔ ہنری فورد کہ نی ایشی کہ رند چہ حلب آتکن، رند و حلب، بلوچانی حلب قصہ شین و ایشی کہ قریشی حمزہ ذاتاً شی شاعرا پہ وتی شعر وشیا گوستہ، یہ ہبر ردیں، پچے کہ حمزہ چوک و اولاد نبیتہ کہ چہ آیا پدریچے بمانی۔ آئی چوک سئے بیتگن کہ دو تپلی حالا وفات بیتہ و سیومی باروا تاریخ خاموشیں، آ ہم نوجوانی وفات بیتگ و چہ آیا پدریچے نمنتہ۔ و ایشی کہ بلوچ آریائیاں، یہ ہبر ہم ردیں، چیا کہ بلوچ پیسر چہ آریائیانی آیگا پلات ایرانا ادا مقیم بیتگنت و ادا ہستن۔ ایشی باروا ہم کتاب دلیل منانک ہستیں کہ ہنری فورد وتی کتاب تہ گوشی کہ بلوچ ایران بنی مردم انت و بنی و بنجاہی مردم انت۔ و سید وتی کتاب تہ گوشی کہ بلوچانی بنی بہشیز یا نہال چہ سولا پاد آتکگ رستہ مہ خارزم و سیستان۔ سیستان منظور یہ زابل نہ ہنگیں، شیا وہد بازار کلگے بیتہ ہردکیں بہ نام حسین آباد۔ سیستان منطقہ یہ بیتہ کہ از نظر جغرافیائی ہنی آئی اوغانانی ملک توکا داخلیں، بہ مرکزیت زرنج یا غزنین یا ہم یہ ستکگیں شہر، یہ بلوچ بنی بنجاہ بیتگ انت۔ گو خوارزم، خوارزم ہمی قسمت های خراساناتی، بلوچ وتی بنا اد نندوک بیتگ انت۔ رندا ہمی سیاسی چاگرد و جاورانی تہا بلوچ بہ البا و البرز و ماشیندران و مازیندران و گیلہیں گیلان پڑ و دمگا ودا زند گوازیننت و ہچبر حکومتیان ایردستی نہ مننت و وتسر بنت و وتی حکومت و وتی کاردار وت بنت۔ فقط بہ صورت فدرالی وتی ملکان داروک و ماروک وت بنت، حکومت وقتا چیزے بہ عنوان مالیات دینت و در واقع ہما دری جنگان گو حکومت وقتا تپاک و ہمراہ بنت۔ داں کاتلین انوشیروان ساسانی زمانگا کہ آ بلوچان سرا جنگ و بیہار کنت، بلوچان گوشی کہ شما منی پرچم چیرا بیارت و بلوچ ایردستی منوک نبنت و دگہ حکومتی دست چیرا زند گوازینگ پہ آیاں مرگ بیت و ہمی درگتا اولین نسل کشی تاریخ باستان در دنیا اتفاق کپی کہ مروچ دنیا چم چوپتنت و آئی باروا تران نکن۔ انوشیروان ساسانی بلوچ کہ منوک نبنت، دو رند سپارائی کنت، لشکر دیم پہ دیما ڈیک ورنت، بلوچ البرز سنگران تہ بنت و بازار گو چوک جنیناں یلو بنت۔ ہمی درگت نیاما انوشیروان لشکر دو برا شکست وا، گڑا وزیر آیا مشورت دین کہ بلوچ مہ سنگران، ما شما بازار دیما گو چوک جنینان دین، پہ پناہی و بازار انگر کنین و بلوچان منینی۔ بازار کہ انگر کنن، بلوچ کاینت پرہڈانی سرا اردو جنن۔ یہ اردو جنگا پد لشکرانی نیاما کلو گپ بیت و بلوچ ایردستی منوک نبنت۔ ہمیش بی کہ انوشیروان ساسانی وتی بدیں کرد و بدیں کردار و گرازی کردارا پیش داریت و بلوچ چوک جنینا ماشیندران یا ہما مازندران میزرین شہرا قتل عام کنت، نسل کشیش کنت۔ ادا دومی مزن لڈ بوج شروع بی، اولا چہ خوارزم و چہ سیستان پاد آتک شتگ تن شمالا۔ نی دومی مزن لڈ بوج چدا، مزن لڈ و بوج اے چدا شروع بیت و بلوچ یہ نسل کشیا رند اے چود لڈنت و وتی گیلہیں گیلانی براتاں ہم تپاک و ہم شور بنت، لڈنت و کاینت کرمان و کارپیلہا، کارپیلہا لہتی ناسرپد و ردوار کربلا مانا کننت۔ البتہ آ کربلا نہ انت، آ ہمے کوہ مبارکیں ہنی کہ بلوچ کاینت و دہ شیراز و دہ کرمان و دہ کوہ مبارک یہ منطقہ بنت۔ پدا ہمے سیاسی جاوران درگتا ہما بی کہ سر ریچان و یہ ریچان بنت، کاینت بنپور آیان بنی بنجاہ بیت، کاین ما بنپور و سیستانا۔ یہ وہد بلوچان سروک شخصی بی بنام میر جلال خان کہ چاکر رند پیرکیں و سئے نسل چہ آیا رند میر شیہک پیر بی سرداری پاگ میر چاکرا رسیت و بلوچ ہمے پدریچ بیت، ہمے وڑا روان کنت و یہ وہدی کہ بلوچ اد کاینت ہم بہ اصطلاح مہ بنپورا دگہ ٹکاں مزن نامی سردار مان بیت۔ پہ دروری، پہ مثال، میر گوہرام چہ لاشارا، لاشار ہم آ وہدی یہ کنونی لاشار نبی جغرافیائی حسابا، گنداوگ یا ہما کسرکند، گہ یا ہما نیکشہر، پہرہ یا ہما ایرانشہر، یہ پہکیں علاقہ یعنی نام سرجمی یا لاشار بیت، آئی مرکزیت گوہرام کلات بیت، مہ نلی کور نیامجیا و گنداوگ کسرکند ملکا، نی یہ ٹک ادا ہمی درگتا و آئی قصہ و داستان شما وت زانے کہ بلوچ وت مہ وتا ٹکرنت و چاکر گوہرام جنگ اتفاق کپیت، 30,000 نفر مردم ہمی جنگ تہا بیران بیت روت۔ ہما بی کہ دلی مسئلہ و دہلی یک پیش کیت، ادا ہم یہ ردیں کرد و ردیں حسابی ہستیں کہ گوشنت، بہ اصطلاح بلوچان دہلی تحت کہ گپتہ، تحت سرا درو نشتگن، تحت پروشتہ، یہ ہبر ہنچین شاعری شعری مقالاتی، یہ ہبر صدق و صحت نیستیں۔ ہمی تاریخ ورا کتابان تہا آتکہ کہ سلطان جلال الدین محمد پادشاہ کہ چہ گورکانی مغلانی نسلا ہند بادشاہ بیت و یک مسلمانے بیت، آئی پت کہ دنیا رخصت کنت، آئی ماتو مردیگی بہ نام سلطان حسین افغان، سلطان حسین افغان گو وتی ماتو ہمشور بنت و جلال الدین محمد پاشا تحت موکگا ہند یہ جار پریننت و آیا شکست دین۔ رابطہ حسنہ کہ سلطان جلال الدین محمد پاشا یا گو شاہ عباس صفوی بیت، آ چشیا کمک نظامی درخواست کن۔ یہ درگتا شاہ صفوی گو شاہ عثمانی درگیر بیت و شمالات ایران ہمیں جنگ پڑا گلایش بن۔ نی شاہ عباس کہ وت نتو نیرو اعزام بکن چہ وتی لشکرا، پچے کہ عثمانیان نیمگا آئی دلگوش انت اگر لشکر دیم بدات، آ جنگ نزور بیت و شکست وا، چہ عشایر بلوچ بہ سرکردگی میر چاکر درخواست کن و گوہرام ہم جنگ تہا ہور بیت۔ ادا یہ بلوچ شاہ عباس صفوی کمک و مدد کننت و بختیاری ہم ہور بنت، ہمی ہمراہی رونت دہلی تحتا و دہلی تحتا دو جنگا شکست ورنت۔ یہ جنگ نیاما ہست 35 ہزار نفر بلوچ مریت و بلوچان لشکر شکست وارت و پرشی۔ ہمی وہدی کہ چہر کنن، چاکر درخواست کن کہ منی چم کنٹن، شما لشکرا بچارے کئی گونہ، چک ترینہ چارن، چاکر مزن نامیں گوہار بانلی ہور نہ، میران گو بیبگر مات۔ نی ادا میران تری کہ من رواں وتی مات لاشہ و کاراں۔ گڑا چاکر پدا مجبور بی، گوں وتی لشکرا پدا پر تری، دیم پہ دہلی تحت رونت۔ یہ درگت یہ پڑا، اودا کہ رسن گندن بانلی گو شاہا گلایشن و گو آیا کوستیگیں۔ نی ہمی درگتا بکر رامین کہ چہ ہوتان ٹکیں، جاڑو جلب و تواجہ میر ہیبتان، یہ چاکر سپاہیگ بنت و چاکر دلی باسک بنت رندانیگ، یہ اید رونت پدا و ہمیش بی کہ سلطان حسین افغان شکست دینت و دہلی تحت موکنت و پدا بہ شاہ ہمایون یا جلال الدین محمد پاشاہی تحویل کننت۔ ہمی درگتا سلطان ہمایون یا جلال الدین محمد پاشا بلوچان یہ سرمچاری و یہ ڈاڈی کردان کہ گیندی چہ بلوچان تقاضا و درخواست کن کہ شما منی لشکر سپاہیگ بیت، من شما را اقامت دیان و کیلگ و میتاپان شما را بہر دیان و شما را یہ ملک مقیمی مردم کنان۔ چاکر گوشی کہ قبول کنی، میران ادا ردی کن، گوشی نہ، ما شما شریں پہ ہما سبی ردیں کلان و ہما وتی بلوچی جاہا کہ ما شما ودا شاہین ادا، ما شما دگہ حکومتی درآمد ایردست بیت نکنی۔ یہ ہبر منوک نبنت و گو دہلی شاہا تپاک نبنت و ود ننیندن۔ ہمی جنگ مستاگ حسابا دہلی شاہ سلطان ہمایون یا جلال الدین محمد پادشاہ بہ بلوچان بہ عنوان انعام و آیانی سردار خاصاً میر چاکرا دو دانگ ایالت بخشیش دا۔ آ ایالتانی نام یکی کلات و یکی کوئٹہ انت کہ آ وہدی جز خاک سندھ بنت، یہ پدا بلوچانی خاکا دخل بنت و رسنت و بلوچ پد ترنت کایاں۔ نی بلوچانی کوہنیں تاریخ و سرگوست باروا من شما را یہ گوشگ لوٹاں، بلوچ آریائی نیاں و بلوچ عرب نیاں، بلوچ وتی بلوچ انت، اے بنا بلوچ انت۔ مکران بن فارک، فارک بن سام، سام بن نوح چوک انت و ایران اولیگیں مردم انت کہ ایران ہچ زمان و ہچ وہد و ہچ درگتا بہ صورت مہاجر نیاتک انت۔ طبق ہنری فورد کتابا و مقالہ کہ پروفیسور صدر الاشرفی دانشگاہ آلمان تہا ارائہ داتہ، بلوچ ایران بنی مردم انت۔ درو یدگہ قوم، کرد، لور، ترک، عرب، عجم، دراہیں ایران بہ صورت مہاجر آتکن، رندا ادا مالیاتش داتہ، ہونش داتہ، سربازش داتہ و وتی جاہا، وتی سرزمینا، یہ بلوچ سرزمینا، ایران سرزمین توکا صاحب بیتگن و مالک بیتگن و نیندوک بیتگن، بلے بلوچ بہ صورت مہاجر نیاتکہ، اے ہما وتی بنا بہ عنوان بلوچ یہ سرزمین تہا بیتہ، آریائی نہ، عربی نہ، بلوچی، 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 مکران بن فارک، فارک بن سام، سام بن نوح اولاد انت۔ اے ہما وتی بن و بندرا بلوچستان سرزمین صاحب بیتہ و آئی بہشیز و آئی نہال پاد آتکہ و رستہ مہ خوارزم و مہ سیستان و رندا چدا یک مدتی یک گروہی ای مردمان، یک ٹکی چہ ای مردمان پہ شمال ایران شتگ و ماشندران و گیلہیں گیلان آیاں آباد کتگ انت و رندا ہمی جنگ و سیاسی جاوران تہا پدا سرریچان و ایرگیجان پہ کارپیلہ و کرمان و شیراز و جیروپت و کہنوچ یہ مقیمی باگیچہاں آتکگ انت و پدا وتی سرزمینا سرریچ و پرریچ بیتگ انت و یہ گپانی حسابا اگر باستان شناسی قصہ وتا بچارے، بلوچا سئے دانگ تمدن کوہنی ہوریں کہ دنیا آیانی منوک منانکیں۔ یکے مہرگڑھ تمدن کہ آئی سرگوست 9000 سال قبل چہ میلادیں و باز جاہا آئی 7000 سال قبل چہ میلاد دیاں مہرگڑھ سرزمینا۔ و آ سرزمین یک تمدنی بیتہ بہ روزین کہ آ تمدن تہا جراحی مغز، کاشت دندان مصنوعی، جراحی چشم برای اولین بار در دنیا اتفاق کپتہ و مہرگڑھ تمدنا رند سوتکگیں شہر تمدنی، سوتکگیں شہر تمدن ہمے وڑا پیشرفتیں تمدنی و آئی بلوچان ایگین و آئی باروا ہم ہچ اڑ و جنجال نیستین۔ آئی ہم 7000 تا 5000 سال قبل از میلادی۔ ہمے وڑا جیروپت تمدنی، جیروپت تمدن ہم بے ال و بے گیشا بلوچانی تمدنین، آ ہم پیشرفتیں تمدنی و خاصی دنیای تہا و ہم بہ اصطلاح ہم قدمت و ہم عمریں گو تمدن بین النہرین و شہداد کلوت کرمانی ہم ہمے وڑا بلوچانیگی۔ و شمارا یہ گوشگ لوٹاں کہ پدا کشیگ یک تمدنی کشف بیتہ، بلے رسانہ ای نہ، پچیا کہ بلوچا تلویزیون و رسانہ و یہ داستا نہ۔ آ ہم اولین انیمیشن دنیا کہ آیاں پہ سیستان ناما مروچی زرتہ، پدا ہم بلوچانیگیں، ہمے کشیگ تہا کش بیتگ و ہمدا بیتہ آئی سپال و آئی رنگینہ۔ بلوچ تاریخ باروا بس مارا ہمے زانگ لوٹی کہ بلوچ چہ وتی بنا بلوچیں، آریائی نئے، عربی نئے، دگہ قوم و دگہ حسابی نئے، بہ صورت مہاجر ایران نیاتکہ۔ بلوچ حساب تہا اولی نسل کشی تاریخ دنیا یا عہد باستان بلوچانی سرا اتفاق کپتہ، توسط انوشیروان ساسانی قاتل کہ وتی قوم سرا عادلی مشہوریں، پہ بلوچان سرا آیا ظلم کتہ و مروچی ہولوکاست جریانا یہودیانیگا دنیا منوکیں، ارمنیانیگا منوکیں کہ آیان تہا ایل و گش مانیں، بلے بلوچانی نسل کشی تہا ہچ حسابی نیستیں۔ ہما وڑا کہ آمریکائے سرزمین مربوط بہ سرخ پوستانیں و آئی اصلی مالک سرخ پوستن کہ آ نسل کشی بیتگ، اودا اتفاق کپتگ و انگریز رند رپتگ و اودا جاہ و جیت کتہ۔ بلوچ ایران سرزمین بنی واہندیں کہ اولی نسل کشی تاریخ کہ انوشیروان ساسانی انجام داتہ ہمدا بیتہ و بلوچ اہما وتی بن و بنکیشا بلوچ بیتگ و یہ ملک و یہ سرزمین و یہ جاورا دخل بیتگ و صاحب نی۔ ایشی تہا دلیل و منانکی ہم کہ طبق تاریخی روایت ما شمارا گوشتن، ابن خلدون کتابیں، ہنری فورد کتابیں، مقالہ ارائه شده دکتر صدرالاشرفی و تمدن‌های باستانی مهرگڑھ، ستکگیں شہر، جیروپت، شہداد کلوت و کشیگ انت۔ امید کہ انشاءاللہ شما پوہ بیتگے تو شمئے سوال یا شمئے جست پسو آداب کہ شمئے منظور مطلب بیتہ من شمارا رسینت کتہ۔ و وتی زانت و زانشتا ہم دیوانا یرگیج و سرگیج بکنیت کہ یدگہ باسک و مادرون زوریں باسک شمئے بہر بزیریں۔ سوبین و سلامت باتت۔